ليتها شي مرة تطلب، وليتني أقدر ألبي، حتى لو عيني اليمين، حتى لو شريان قلبي. الغالي يرخص للغوالي، روحي فدوة وتبقى جنبي. لاني حاسد راعي جاه، ولاني حاسد راعي مال، ولا أدق بعمري باب، ولاني ملحاح بسؤال. أمنياتي بس رضاها، عفوك اللهم ربي. أحسد الأرض اللي تعبر خطوة الحلوة عليها، شقدها تتهنى بخطاها، يحفظ الله ما عليها. ليتها شي مرة تطلب، وليتني أقدر ألبي، حتى لو عيني اليمين، حتى لو شريان قلبي. الغالي يرخص للغوالي، روحي فدوة وتبقى جنبي. لاني حاسد راعي جاه، ولاني حاسد راعي مال، ولا أدق بعمري باب، ولاني ملحاح بسؤال. أمنياتي بس رضاها، عفوك اللهم ربي. أحسد الأرض اللي تعبر خطوة الحلوة عليها، شقدها تتهنى بخطاها، يحفظ الله ما عليها. فرس ترمح وانا الفارس، وظل ببابها حارس. أزحن كحل من ليلي وكحل جفنها الناعس، وميض خدودها مدهش، إذا يظهر حرام ارمش. بداياته فرط رمان ونهاياته زهر مشمش، يدق النوبة من تمشي. خشخش يا ذهب خشخش، ألف جنية. وميض خدودها مدهش، إذا يظهر حرام ارمش. بداياته فرط رمان ونهاياته زهر مشمش، يدق النوبة من تمشي. خشخش يا ذهب خشخش، ألف جنية، ألف جنية تلبسني، أحسها بمسمع توشوش. عقب ساعة أنا بحاجة طبيبي يضمد وينعش، يلازمني رعب دايم، إن كنت صاحي إن كنت نايم. يكشفوني وانا صاحي، واخاف احكي وانا نايم. اشك باي بني ادم، واظنه ينشر اخباري. وصلت لمرحلة هايم، اهلوس واكشف اسراري. مشكلتي اذا مرت انشلع قلبي وسلت بالقاع. رجف حاول يرد ردود، انكسر جنحه وجنح ما طاع. وحدها احتلت افكاري، ومحت صورة جميع الناس. غزالة حولها ذيابة، حرسها الخضرة بالعباس. بريق عيونها زلزال، يخسر اختر إذا ينقاس. وميض خدودها مدهش، إذا يظهر حرام ارمش. بداياته فرط رمان ونهاياته زهر مشمش، يدق النوبة من تمشي. خشخش يا ذهب خشخش، ألف جنية تلبسني، أحسها بمسمع توشوش. عقب ساعة أنا بحاجة طبيبي يضمد وينعش، يلازمني رعب دايم، إن كنت صاحي إن كنت نايم. يكشفوني وأنا صاحي، وأخاف أحكي وأنا نايم. أشك بأي بني آدم، وأظنه ينشر أخباري. وصلت لمرحلة هايم، أهلوس وأكشف إسراري. مشكلتي إذا مرت انشلع قلبي وسلت بالقاع. رجف حاول يرد ردود، انكسر جنحه وجنح ما طاع. وحدها احتلت أفكاري، ومحت صورة جميع الناس. غزالة حولها ذيابة، حرسها الخضرة بالعباس. بريق عيونها زلزال، يخسر اختر إذا ينقاس. مبسمها صباح الخير، متى يظهر صباح الخير. بعتم كانون بنص الليل، مبسمها صباح الخير. كرز ألماس، كرز ألماس حبلولو، أبد ما نقدر نفرق. لها الأسباب الوعي غرب وأنا مشرق. أريد أحلف، عليش أحلف ولا بيكم حدا يصدق؟ إذا شفتوا ابتسامتها بسهولة الواحد يطلق.